من سانتا مونيكا مرحبا بكم. وسافيك جو سوي لا اون مود تشالنج، سي مون تخوازيام تشالنج. الناس اللي تبعوني درت لو بخومي تشالنج، جيت هنا بوغ انترفيوي دي بيرسون. لو دوزيام سيتي لو 10,000 امباور ويمن. Maintenant, je suis venue faire une formation de coaching avec T. Harvey Eker, mais en même temps, depuis que mon challenge, c'est de faire une carte. Je suis venue à dire que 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 je suis venue quelque chose de fantastique. Je suis venue à dire que je suis venue à Every master was once a disaster. J'ai dit que je suis venue à dire C'est-à-dire, كيدوز عليك الوقت، كيدوز عليك الحال، كتجبر راسك ما درتي حتى لفتة، ما درتي حتى شي حاجة. يتعلم زعما كيقول لك ما تدير شي حاجة سباكغاف. دو لون تو امبليمونت قادها وعاود تلقاها، سيتادير بغيتي دير شي حاجة ديرها، ملي كديرها تعلم منها، ملي كتعلم منها استافد، خرج منها شنو الاخطاء، شنو اللي درت مزيان، شنو اللي ما درتش مزيان، كيفاش خاصني نحسنها، وبعد عاد تزيد تكمل. سا سيغا غيان تبداو حتى تكونوا بارفي، حيت الكمال لله ولا بارفيكسيون لله، ما كاينش اللي هو مكمول. دونك عرفوا راسكم بما الا كنتو غادي تخطئوا، والله ما تخطئوا دابا، وخطئوا بزاف وخطئوا بالزربه. علاش؟ باسكو سافا فوزيدي افواغ بوكو بليس ديكسبيريونس، بلو فاسيلمون تزيدو قدام، بوكو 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 بلو فيت. الوغ بغيت نوريلكم كمان ان بو فاين انا، جو سوي ا سانتا مونيكا، سي تخي جولي، سي ا كوتي دلا، سي سور لا كوت، سي ا كوتي دلوس انجلوس. دونك فوالا، جو في كمان فو مونتخي كالكان كو جي رونكونتخي دو فانتاستيك. Voilà, salut tout le monde. Voilà, elle est, c'est une femme entrepreneur magnifique qui a tout laissé tomber en France et qui a ensuite fait le tour du monde, magnifique tour du monde à 22 ans. Elle est allée vivre où? Au Mexique. Non, en Angleterre, 5 ans. Et après au Mexique. Et après au Mexique, donc elle était avec moi pour la formation Taïa. On a rencontré des gens exceptionnels. Naïd Rachad depuis Santa Monica, et c'est elle que je vais vous laisser vous dire. Allah yahfoudkoum, dis-le. Allah yahfoudkoum. Yeah!